زخبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك سلام انتعنان نمنا لكم زوم تريوم زلخم كل التمنسيات عين سوران يوم فلاي تسلم منتصر وديو التريو زلخم زيناوي سيوم ناي مسمع سقمون اللو عيرئي أي سمع تخوني نزي كلتا أقدست هواسات بمسعنو كيس قنقنن تسفا كي قرصن كبيت بدهونا سجري هيوتو عم ممرح يركب الله سموا علم ورسوا أبناي بينو علم هيوتو عم ممرح يركب نعلم زسن نفي تبع من إساي عيرئي أي سمع أبزي مستنكراوي هيوت بمتقارين حجي حلال كان كايد زيناوي سيومي زبحال إيرتراوي هلن كالر كسمي كال إذي أبقونو اتري وزلخم عين سور ممهر قدي هنسايو ممهر قدي هنسا حادي كابتوم مغروبيو فلاي أب منك سقاسن مسكالوت سبات أمر ددأن بتا ببريل زرداد أولا نيشت ورقات يحكز زا نيشت ورقات زا بريل نيشت ورقات كند عينن إذنن قيناها التقلقل سال دما مساباتي الرخاب يردادا أبزي بمتقارين حجي علال كنكايد مو حراين بار كنجمر ممهر قده هنسا أقاتمينا أفكتما تراخيبنا زلنا بمجمريا نظام تكالوم زفقدولنا سبوانين بلبي نمسكن مساخاتكم كا انقع تراخبنا بالله آمين الرأي مو بدحنا بايتخا كنجمر أبي خطوليتك كنتاتا تعبابي خاخن المسل كتب له يمهدار حتى يمهدار حتى سلام يعزنا صلاة الرأي ممر قدي كسل ممر قدي سلام جمر صلاة الوزوار على أب عاد غيح تبحر كشات من محدار كبابن عدسنافن عاد غيحن كباب سل عاد عرم مغانيو أبن زبا كلا نحي توليده ما استوليدو سلام صلاة نحاسة أب نحاسة 1973 تنكي عين سور النت انتايو ناتكا مجمريا عين سور يقينو أنا وناركي بليه انتاي تتنكنا عين سور النت بالله علاقة حالات كذا ورعال حالة ورعال زغال وزاد في قتلات تلفن وحوقها من حالة وزغال خزراء ورات حالة حاجات منه اسكي أنا كسب كدت عم تسجبر بعيني يري نيري دهيرجن بقولت كنكن قلعو إلى يزردو أنا مهنياتو بزين ترى قلاي عمتي برهان عيني كسن كإلى أكاديميون تمرتي كمينيرو ما أسكا جمرتا أكسا كلل كفيل كابلو
وقاصدت جهة سمعنا لكتان أبيت وجه على سوران حورا وطاعته ودعنا استبقى بالسمعنا تشعطان كتاب تسعى طورا أبيت وجه إلا بعد ريقة طوارا الرأي من رجلي انتهي بالوصاية من رجلي ቀጥል መምህር ኣካዳሚያዊ ድሕረ ባይታ እንተኮይኑ ኣብ 1982 ኣብ ቤት ትምህርቲ ራባታ ኣብ ቤት ትምህርቲ ዓይነ ሱራ ራባታ ኣቴ ብድሕሪኡ ኣብ 1989 ክሳብ 90 ኣብ ዝነበረ ግዜ ኣብቲ ግዜቲ እንዳ ባድረ ዝበሃል ነበረ ሕጂ ቤት ትምህርቲ ባና ዝበሃል ዘሎ ተማሂረ ካብ 1990 ክሳብ 95 ድማ ኣብ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ቀይሕ ባሕሪ ተመሪሐ بدحريو قي الزمع إذني تساقم كي بخمي سعيبو برلو صباح الزلاح من طعام خلاق كان صحابة والأسر إذا قطع طوالقه ساقتي سعادات ورارات معاملة وغانا أغانب تلاجر النظارة بنصر ازيو طنق صمتي كبل እኳ ተዘይቃልኩ تقند ምክንያት ብጻቅጢ ጨዋታቱ ጎሮሮ ምዃኑ ተነገርኒ ነይሩ ስለዚ ክሳብ ሕጂ ብጻቅጢ ጨዋታቱ ጎሮሮ ምዃኑ ተረዲኤዮ ዘለኹ ብኸም እዩ ዝገበርካዮ ሕክምና ኣሎ ዶ ሕክምና ፈቲንካ ዶ الشباب هكذا تتعامل السلاسة على ولو كم أجاد عنه إرام الزمان زودوا أجرام لا أغن ولا التحارة أغنى كلام سوها سوى الكاتب بس حكايم فتينهم نيرام بعضهم كان خانونن كحكمونن فتينهم يجن كسب جي كعواتو أي كعلون سلدو خانة ما كسمع أي كعلون كندي جرتا زدرب سنكلنا خابز سعب بالله زمان نسمع بفلاي تسعان أمستان خسارة كنا يرون الله قاب 95 تزيك صار تجيك 25 عامت قال له عشان جد 95 عامت بدي مالتي ناس 10 عامت 25 عامت غير له مز سنكلنا مسترب سنكلنا كابز نقدر هيوتك كما يكتسل بدحريو بخمي خاتنا بابر
ምናልባት እቲ ጊዜ ከይከደና ስኻ በቀረባውን ስለተፈልጦ እስከ ታሪክ ህይወቱ ንገረና በአኻ ምናልባት እቲ ጊዜውን ክንቁጠብ ብንጽሩን ሰምዖ ስለዘየለና ህይወቱ እንታይ ይመስል ከባኻ ክንወስዶ እጂ ከምታ ቀዲሙ ኩሎ ዝጸንሐ መጀመርያ ኣብቲ ስንክልና ድርብ ዘጋጠመን እዋን ኣዝየ ተስፋ ቆሪጸ ነይረ ድሕሪ ግን ጸጋይ ምስክና ዝበሃል ዓይነ ስውር ብጻየይ ቅድመይ ዝነበረ እዩ ጸጋይ ምስክና ስነ ጥበባዊ ምስ ምንባሩ ምስ ኣባላት ሚኒስትሪ ዜናን ካልኦት እናተረዳድአ ስነ ጥበባዊ ስራሓተይ ከምዚ ቃላት ህዝቢ ከም ዝፈልጦ ስለተገበረ ሞራል ዘለዎም መንእሰያት ከተባብዑንን ክድግፉንን ዝጀመሩ ቁሩብ ተስፋ ገይረ ክፅዕር ፍቲነ እዩ ዝብለኒ ዘሎ ናብታ ዝሓተትካ ንዕቶ ካኣቶ ኣነ ናብ ናይ ውልቃዊ ርእቶይ ማለት ኢኻ ትሓተን ዘለኻ ኣነ ዜናዊ ስዩም ሓደ ካብቶም ኤርትራዊ ሄለን ከለር ኢደ ዝገልጾ ኤርትራዊ ሄለን ከለር ዝገብሮ ምክንያት ምስ ሄለን ከለር ዘመሳሰሎ ድርብ ስንክልና ዘለዎ ምዃኑ ካልኣይ ሄለን ከለር ስነ ጥበባዊትን ኣዝያ ምኩርቲ ጸሓፊትን ምዃኑ ምስ ድርብ ስንክልና ትነብር ዝነበረት ምስ ምንባራ እዚ ሓደ ኣብነታዊ ኤርትራዊ ዓይነ ስውር ጸማምን እዩ ስለዚ ኤርትራዊ ሄለን ከለር ክብሎ ዝደፍር እቲ ቀንዲ ፀገር ግን ኩነታት መነባብርኡ ኣብ ከቢድ ኩነታት ዝርከብ ሓደ ብዙሕ ፀገማት ኣለዎ ዜናዊ ብቐሊሉ ብሬል ዝበዝሕ ሕብረተሰብና ብሬል ስለደይ መልኽ ብብሬል ብቐሊሉ ክረዳድኦ ዝኽእል ሰብ ኣዝዩ ውሑድ እዩ ሓደ ፀቕጢ እዚ ኣብቲ ማሕበራዊ ኩነታት ፀቕጢ ዝፈጥረሉ እቲ ካልኣይ ክናበረሉ ዝኽእል ዝኾነ ይኹን ምንጪ ኣታዊ እውን የብሉን ዝኾነ ይኹን ምንጪ ኣታዊ ስለዘይብሉ ቀጻሊ ሞራል ብዘለዎ ሕያዋይ ብዘበርክተሉ እዩ ዝናበር እቲ ሳልሳይ ዜናዊ ፃዕራንን ሓርኮትኮትን ክብል ዝደሊ ሰብ ከምቲ ቀጻሊ ትዛሪ ዒላስ እናፀረየ ትኸይድ ዝበሃል እዚ ሰብ ኣብ ቀጻሊ ፃዕሪ ዝነብር ግን ብሰንኪ ጥበባዊ ስራሓቱ ስነ ጥበባዊ ስራሓቱ ግጥምታቱ ይኹኑ ተም ገለገለ ሰሪሕ እዮም ዝበሃል ዜማታት ናብ እዝኒ ሰማዕቲ ከበፅሕ ደይከኣለ ህርኩት ስነ ጥበባዊ ብምዃኑ ከዓ ንዓይ ክሳብ ሕጂ እዚኣ ቄር ትብለኒ ዓቕሙ ክእለቱ ምስ ዓቕሙ ምስ ክእለቱ ተዓቢጡ ዘሎ ሰዓን ቁጠባዊ ፀገም ተዓቢጡ ዘሎ ዓይነ ስውርን ጽሙምን ቤተሰብ ኣለዎ ዶ ዜናዊ ወለዱ ኣሕዋቱ ከመይ ይመስሉ እስከ ብዛዕባ ዝሕተቶ رأي من جدي أفضل لك بزعبة أحواته يكون بيتسبو انتهي تفلت يملس عنه بعلو رأي مديس الله
أنا وين زفلت لني كزاربي مالتي مجموعة بتناتي تخزارب كجمر زين أوصيهم تايدو دلوا كلتا دكان سوي أخوات اللواني أبي وين بجكل تشحن شعتن ومتفلني عدي وين على جن بعد ما عزيا عباية نقرأ من قدو كلتا سوات أخواتو الله سلزي أخواتو أب حرم طاوعسي كلتا يوم استصوبوا يوم تانا زوس قالوا زلهم زيناوي كلتا أخواتو أب حرم طاوعسي تسويهم يوم إذا دما زيادة نتي كن هتمنى عبف صوتي كم زخطر يقبل ما ممرق دين عخا حتى كحجي قليل نجار يكونن عين سور ما يسمع تصقم من هلاو زين تنكنت هواسات نيدك سبين زينا ودن تسفاق يقرص فاحترتر من بال زركبيو فلناتو خميت قلتلنا ممرق دي كم مغربو كم عرق متر أنا بحكي مش حدا مورال زلو سب كيف كلها مورال تقبل إذا دام من زيناوي أنا نبع علي تماهيرا نفعوت زيادة مورال نخقبر زي حاجة زي النسابيو أما داي بالله انت بركوس أقرر زي بالله أقوى أنا عيني صور كوينة كم مهار إلى بحسب ده حسب كله ولا وين كعنك أفيا إلى سنكلنا يخبرني إلى بحسب كله وان حدا درس سنكلنا زلوا زكالة اسمها حركة كذول سبتر خلها نتنات كاسم كلنا أزيقها تكالو له تأخذه سجنا يكونون تحطه نجينا بعض بني جل حيالات وانتات على من قدي نجازو كخيت كله بتعمي ما أدرس سنكلنا خلوه ينكسرس ولا كعبتي جعزو سبزي اللي ملؤ أيقونا أنت زي بالنا جن زبازح بعضو زي جلس أجم كما لا تستخدم سب مخانو اتخال أي زيناوي أب من نبابرو في اللي كداونتو بعض زحات مخاني زحق سن النجر كداونتو بعض زحات صفيفو حنت معتو نتقرص حط أب كدانو زي ترخلو سبي ولا قاموس ملؤ درسن كلنا انت هلو تزغرم عبرت صغرف كردا نازدلي اذا سبزي باعبو كلام زحات مخان صاب كندي سنكلنو كيمولخو زعف مخان دامن زيناوي ازيو هفتانات خونس نطبقو صراحات زون سبي قد مسات هلو نبات مزحتهم نتا عالم سمياتني تبل قد مسات تمي فلطوا خونو نسون سلام تبل زدنا قدر فتحلو اللاتو نالوات كزي حلينا حد كزي بزعباز نزارب نخون إذا سبزقن إزام صراحات زياتهم ناف حزبي قريبهم حزبي إيرترا كيستمع ورم سنك زلو قطباو تفشتو كقال حفظ على زي أخا قربنا عيب سمعني كمتم كندي لو أو عالمنا فلاسفتات قطنتي سنكي عقمي تعبيت أم زموتهم مو سببو تعبيتو خيترف تعبني زسكفني زي حجرة دبلان الرأي من هرقدي حدار فتيم دو قرب أبزن تالو كافلوتو حدار فتينيو وحدار فتينو مسحنتي سما كنت أقصى دلن آيات لنا خو بحمد شاقن كنتش حنسى لستن حدار فتيني يا جوك عين السردخونة يزني كنت دخل كنتش حنسى لستن حدار فتيني لكن وزحتو نايكل عباس نوركو نايكل تمام نجاز دايفل وسل دايفل تنكس أفقر دخيمية مثلني كتيفو تحدار تفتحه أي تعودكن أي تحققكن ولو كحدار فتيني تقومكو كتيفو بيو تحداري تفتينه كندي تنحكاب حدار والله تزفتنو كندي تنحو
ኣብ ሓዳር ነዊሕ ኣይፀንሐን ከም ዝበለካ ኣብ ኮሌጅ ዝዓበየ እንደገና ከዓ ምስ ደቂ ኣንስትዮ ኣይምን ምስቲ ኮሚኒኬሽን ስኪል ናቱ ወይ ከዓ እቲ ማሕበራዊ ርክባት ግዲ ይፅገም ነይሩ ኮይኑ ኣልጢፉ እቲ ሓዳር ኣይቀፀለን እንታይ ይሓስብ ብፍላይ ናይ ምስማዕን ናይ ምርኣይን ፀገም ዘለዎ ሰብ ድርብ ስንክልና ውላድ ክህልዎ ተመራፂ እዩ እንታይ ይሓስብ ኣብ መጻኢ دعان تي مدد كل جزء لسب ده حاسبوي كنا زغنا السب كولد كزمت زي دلي زغنا أكلنا عمله خطأ وانكا كتجبينا تسفان قبر إذا كون خوينجن ناكله عبرة السب ترى مجمرة بنزور حدا عين سور بقع حدا ربع له مرة كم تقل كل عبرة السب كرداء يرداء بزح سب يرداء إذن قالهم زي ردو كله بحف شاكن وكل ما برداء كان نقحتهم كله متدلل كان دقن السوق زبل الله تحطه عاود غاز زرب له ነገር አይኮነም ግን አምላክ አብዝ በለው ዋንካ ይፍጽመው ወይ ይዘል ዜናዊ ናይ ምስማዕ ጸገም ኣለዎ ናይ ምርኣዩን ከምኡ ድርብ ስንክልና እንታይ እዩ ትምስጢር ተስፋ ከይቆረፀ ብሞራል ዘጓዕዞ ዘሎ እቲ ምስጢር እንታይ እዩ ዘሎ ዝጽንዓት ዝስ እንታይ እዩ ትምንጩ زيادة ناتوريتو وصوص لدلو ندرنا زي ما كذا مجمرة ምናልባት ከመንገደይ ከዚህ ድምጽ ንጹህ ሰማው ስለዘየለና ካብቲ ስኻውን ዘለካ طيب لنا ዘሎ መጀመርያ ተስፋ ቆረፀን እንደይካለ እቲ ክንክን ናይ ሕብረተሰብ ኤርትራ እዩ እቶም መንእስያት መዛኖይ እጅጓ በቀረባ መብዛሕትኦም ኣብ ከባቢ ስለደሉ እምበር እንምስ እንዳዜና በቲ ገለም ናይ ሞያ ጥበብ ኣቢሎም ከላሊኑ ምስ ፈተኑ ብዙሕ ሰብ ተስፋ ክበኒ ከታባዓኒ ከከታተለኒ ጀሚር እዩ ወኡቢለ ድማ ኣነ መለሰት ስራሕ ወሰኸሉ ከም ዘለኒ ሞራል ቆርጽ ከም ዘለኒ ሓቦሰኒቀ ይኸይድ ጸኒሐ ስለዚ ኣብዚ ከመስክኑ ዝኽሊ ህዝቢ ኤርትራ ኣብቲ ፈለማ ብላይ ኣብቲ 2000 ዋናት ዝነበረ ግዜ ዝነበረ መንእሰይ ዝያዳ የተባዓኒ ከም ዝነበረ ኣብዚ ሰዓት እዚ ምናልባት መብዛሕትኦም ፈለጥተይን ፈተውተይን ብዝተፈላለዩ ምክንያታት ኣብ ጥቃይ ወይ ኣብ ቀረባ ስለደየለው ዝያዳ ከቢድ ይገብሮ ነቲ ውድሆ እምበር ንዓይ ሞራልን ተስፋን ከም ዝህልወኒ እዚ ድማ ጽንዓትን ሓቦን ገይረ ክቃለስ ከም ዝኽእል ከም ዝገበረኒ እዩ ዝገልጽ ዘሎ ተወሳኺ እሱ እዩ እቲ ሓሳብ እዚ ሰብ ሓደ ግሬት ሶል ኢና ንጋንዲ ናበት ማዕሩፍ ብምንታይ ትፈልጦ ንጋንዲ ከም ግሬት ሶል ወይ ከዓ ዘይፀዓድ መንፈስ እያ ትፈልጦ ብልክዕ ዜናው ምስ ዘለዎ ድርብ ስንክልና ክገብር ክዓይ ክሰርሕ ይዝደሊ ከበርክት ይዝደሊ ግን
ተደጋግመን ዘራዘርና እተቆነፋት ስለዚህ ሓኮ ዘንበር እሱ በተለይ ጻዓት መንፈስ ግሬት ሶሊና ነው ብኡኡ ኣብ መንፈስ ኣብ መንፈሱ መሊኡ ክሰርሕ ሓርኮስኮስ ክብል ከበርከት ይዝ ዝደሊ እዚ ድማ ዝያዳ ነው ኣብ ውሽጡ ናይ ባዕሉ ሓይሊ ናይ ባዕሉ ትብዓት ናይ ባዕሉ ወራዝነት ኣሎ ምስቲ ናይ ሕብረተሰብ ኤርትራ ደገፍ ተዋሂዱ ሰብዚ ክሳብ ሕጂ ጽቡቕ ጸኒሑ ሪኦ ለና ይንቀሳቀስ ኣሎ ከምዚ ዓይነት ሽግር ዘለዎ ሰብ ሞ ድርብ ስንክልና ዘለዎ ሰብ ኣበርኪቱ ዓዩ ክሪኦ ከዓ ተስፋ ንገብር ታቀንድ ግን እታ ኣብ ውሽጡ ዘላ ሓያል መንፈስ ከይዘደግም ኩሉ ሰብ ናቱ ተራክትፋት ራይ መምርግደይ እስኻ ክትምልሰልና ተቃለላ ቢልካ እዚ ንሪኦ ዘለና ብሬል ዝበሃል ኩልና ከም ንፈልጦ ብሬል ዓይነ ስውራን በጻብዕ ብምድህሳስ ፊደላት ዝፈሊሉን ዘንብብሉን ጽሕፍሉን እዩ ከመዩ ኣይከብድም ዶ ንሪእካ ኣለና በጻብዕ ኢኻ ቀዳማይ ነገር ብኸመዩ ተሓሲቡ እዚ ስኻትኩም ከመይ ትመልክዎ ምናልባት ንሱ ተማሂርዎ ክኸውን ይኽእል ስኻትኩም ግን ሓሳብ ናይ ሰብ ተቐቢልኩም በብሓደ ከምዚ ንሪኦ ዘለና ኢኹም ተተን ኣጻብዕቱ ከም ዘለልዮም ትገብሩ ዘለኹም ክሳብ ክንደይ ከቢድ እዚ ብኸመይ ከኢኹም ሓሲብኩሞ ዝያዳ ዝሓሳብ እዚኣ ባዕድዩ ሓሲብዋ ከምዚኣ ገይሩ ክረዳእ ከም ዝኽእል ሰብ ኣነ ሓቂ ሓይሽ ካብቶም ድሒሮም ንዜናዊ ዝፈልጥዎ እሞ ከዓ ፀማም ከሎ ዝፈልጦ ግን ድርብ ስንክልና ከሎ ዝፈልጦ ካብዞም ዳሕወት ወለዶ ዝበሃል ዓይነት ወራን ስለዝኾንኩ ብሬል ብሉዊስ ዝበሃል ፈረንሳዊ እዩ ተማሂዙ ከምኡ ምስ ኮነ ከዓ ኩሉ ዓይነ ስውር ካብ ተመጽዋዕነት ርሒቑ በቲ ዝወስዶ ናይ ትምህርቲ መሰረት ህይወቱ ከም ዝመርሕ ተፈላለዩ ደረጃታት ትምህርቲ ኣመዝጊቡ ብሰብ ዝጀመረ ከም ምስልጥን ኣብ ምግባር ብሬል ዳርጋ ትንፋስ ናይ ሓደ ዓይነ ስውር እንተበልናዮ ምናልባት ትንፋስ ባህርያዊ ነገር ስለዝኾነ ይፍለይ ይኸውን እምበር ብሬል ንሓደ ዓይነ ስውር ጮራ ብርሃን ዘርእዮ መሰረታዊ ነገር እዩ ስለዚ ክትጽሕፍን ክትንብብን ምኽኣል ማለት ከዓ ምስ ዝኾነ ይኹን ሕብረተሰብ ክትራኸብ ትኽእል ማለት እዩ ክብደት ናይ እዚኣ ከምዚ ጌርካ ምዝራብ ግን ከመይ ተቃልልዎ ንትብል ሕቶ ክምልስ ኮይነ ግን እቲ ክብደት ናይዛ ከምዚ ዓይነት መረዳዲት ቋንቋ ዝያዳ ኣብ ብቕዓት ዜናዊ እዩ ዝምርኮስ ንሕና ከምዚ ጌርና ፊደል ነሪኦ ቅልጢፉ ሓሰስ ክኢሉ ከምዚ ገይሩ ኣተይሩ ፀቂጡ ክሳብ ዘይከይተፀበየ ልክዕ ከምዚ ኣውቶማቲክ ማሽን ኣተንክፍ ክትብሎ ከለካ ፊደልን ቆብ ኣቢሉ እንታይ ክትብል ሓሳብ ከም ዝብልካን ዝያዳ ሓይሊ ናቱ እዩ ከምዚ ትረዲእኻ ዋላ ክንብበሉ ከለስ ክትብል ፀኒሐ ርኢኻ እኒኢኻ እዚ ሓይሊ ናይ ዜናዊ እዩ ብኣጠቓላሊ ግን ምስቲ ሕብረተሰብ ክረኸብ ስለ ዘለዎ ምስ ሰባት ክዛረብ ስለ ዝነበሮ ባዕሉ ፈጣቢቡ ሰሪሕ ላ ዋላ እውን ኣነ ናይ ዓይነ ስውር ዘይኮንኩ ካልእ ሰብ እውን ክረዳድኦ እንተዳደልዩ እዛ ፊደል እዚኣ ኣብ ጎኒ እቲ ፊደላት ቀለም ስለ ዘለዋ ነታ ቀለም እናተመርሐ ልክዕ ኣብታ ርእስታ ብሬል ንኣብነት እዚኣ ኤ እንተኮይና ኣብ ልዕሊ ኤ ቀለም ብቀለም ኤ ስለ ዘሎ ብኾነ ሰብ ኣብ መንገዲ ብኸምኡ ክረዳድኦ ይፍትን እዩ ማለት ስለዚ ብሬል ሉዊስ ድሕሪ ምምሃዙ ንዓይነ ስውራን ሂወት ከምዝሰኽዓሎም ኢና ንሓስቦ ከም ውፅኢቱ ከዓ ተደረብ ስንክልና ዘጋጥሞም እውን ኣጋጢሞም ሄለን ከለ ነራ ካልኦት እውን ዘይንፈልጦም ካልእ ዜናዊ ዝበሃል ተጋዳላይ ነይሩ ሕጂ እውን እዚ ዜናዊ ኣሎ ብዙሕ በዚ ሽግር እዚ ሓንቲ ፊዮሪ ትበሃል እውን ኣላ ልክዕ በዚ ሽግር እዚ በዛ ብሬል እዚኣ ሽግሮም ደቃለሉ ሰባት ብሕታት ኣይኮኑ ስለዚ ህይወት እዩ ንዓይነ ስውራን ህይወት እዩ ካብ ዝኾነ ይኹን ተመጽዋዕትነት ካብ ዝኾነ ይኹን ተዘጋዕትነት ካብ ናይ ኣእምሮ ጽምዋ ዘናገፈ ብሬል ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ነዚ ብሰንኪ ጽመትን ዓይነ ስውርነትን ኣብ ጽምዋ ዝርከብ ክቡር ሓውና ደሃዩ ክትገብሩ ምስ ትደልዩ ንዓይነ ስውር ክብሮም ገብረኣብ ተወከሱ ቁጽሪ ሞባይሉ ባዶ 7 38 ባዶ 9 43 እዩ
رخبوا أتصنعنعوا تسفى كنوا النابلنا نستنابت نزت حستوزي تشير أم مقبارون كتتحبابرو إنا تمحتلنا نستنابت يونس أبراهامي سلام